Genre,
près de là-bas, tu vois de là, il y a les noms, c'est qu'on a ramené. Il y a un petit panneau vert. Il y a deux portes, et la deuxième porte, il y a deux. Ouais, alors la première, c'est pour ça. Deuxième, c'est pour ça. Troisième, c'est... On arrive au... موبايل كم زكي؟ أغار ها أغار جينك هم أبغانيك تنك تونك كورتا أو إنك أبغى أروح بيتشا إلياس كي طرف وجهان وياه أبغى إذا فاضي
بعد ما هو من البيكر ما كان هو كان يذكر كل مرة في الحال هكذا ما شاء الله ده أول ده ثاني هي ده زمزم مويا زمزم لا هم ده نکالو گا آپ ہی نکال دے